تیوگیں دنیا ءِ وڑا پاکستان ءَ دریاوردی ءِ میان استمانی روچ دارگ بوہگا ایں۔ ہمک سال تیوگیں دنیا ءِ وڑا پاکستان ءَ ہم 21 نومبر ءَ دریاوردی ءِ میان استمانی روچ دارگ بیت۔ ہمے وڑا جیونی بگر داں کراچی ءِ تیاب ءَ لکھاں مردمانی روزگار گوں دریاوردی ءَ بندوک ایں۔ بلوچستان ءِ تیاب دپی دمکاں گیشتریں مردمانی روزگار ءِ مستریں وسیلہ ہمے نیلیں زر ءِ تیاب ایں۔ بلے مستریں بدبہتی ہمیش ایں کہ بلوچستان ءِ تیاب در قانونی ٹرالر ءُ گجا نیٹ ءِ بنجل جوڑ بوتگاں۔ چریشی سبب ءَ دریاوردانی روزگار ءِ سرا مزنیں اثر کپتگ، آہانی روزگار گجا نیٹ ءِ سبب ءَ اثرمند ایں۔ اے وہدا لائن ءِ سرا مئے گوما ساڑی ایں ماہیگیر خدا داد واجو۔ جی واجہ، مروچی ماہیگیری عالمی روچ ایں، اے حوالہ چہ شما ماہیگیری چی بنیادی جیڑہانی آماچ ایں؟ ما میڈم، انچو تئی علم ءَ کہ مرچی عالمی ماہیگیر ڈے روچ ایں، تو آئی ءِ نسبت ءَ ما گوادر ماہیگیر اتحاد ءَ مرچی یک تقریبے بھی کتا ڈسٹرکٹ ہال گوادر ءَ کہ ہمے ماہیگیری جنجال پریشانی کہ ماہیگیراں درپیش آنی متعلقہ مختلف ما ہستیں ایکسپرٹ یا ٹیکنیکل مردم بھی لوٹائیں تا، ہم ماہیگیر بھی لوٹائیں تا کہ مشکلات اور ٹیکنیکل کے مشکلات ہستاں، پالیسی حوالے آیانی بیان بکن۔ اے حوالے چہ میں مرچی اے روچ بنائیں تا۔ تو اے وقت توکا تئی علم ہے کہ مستریں جنجال پریشانی ماہیگیر ایشیں کہ اے وقت توکا تک ماہیگیری حوالے چہ چوشیں مؤثریں نظام، مؤثریں بنیاد ادارے نہ بنائیں تا کہ آئی معاشرہ رکھینا یا آئی معاشرہ سپورٹ بکنا۔ مثلاً چو ٹرالنگ عمل ہیں، وائرنٹ عمل ہیں۔ انی تئی علم ہے کہ لائٹنگ بوٹ ءِ سرا ہستیں فشنگ کنگ ءَ کہ آئی ءِ وجہ ءَ است دریا ءِ توکا بوٹ یا جناں لائٹ، چائنیز لائٹ جناں تی یا روشن بھی آئی توکا ماہیگ کائیں جمع بیاں اور پدا چاریں کونے ہستیں جانا بچائینا یہ گراں۔ تو یہ عمل ءِ وجہ ءَ ہستیں ماہیگیری بالکل نقصان رو، ماہیگیر شعبہ یعنی جلدی ہستیں کیچ گرگ بھی آئی وجہ ءَ چہ سمندر ءِ حیات ءَ نقصان ملی۔ چونئی ءَ بھی تئی علم ءَ بھی میڈم کہ 2016 ءَ ہستیں ایف اے او یک ادارہ ہے کہ ہستیں اقوام متحدہ ءَ ماہیگیری و کوڑ خوراک سرا کار ہے۔ آئی ءَ گوشتگ کہ ہستیں پاکستان ءِ دریا ءِ تہا لانچ و کشتی کم بہ باں، ویسل کم بہ باں۔ آئی ءِ وجہ ءَ اوور فشنگ ءِ عمل زیادہ بیگ ءَ، بلے کم بیگ ءِ وجہ ءَ بڑتگاں۔ نی ایشی کہ ہستیں لائٹنگ فشنگ بیگ ءَ ایشی چہ نقصانات وائرنٹ و ٹرالنگ ءِ عمل ءِ وجہ ءَ بڑتا۔ پمشکا اے پورا سال ءَ ماہیگیری نہ بیتا، مردماناں روزگار نہ ملتا، و اے وقت ءِ توکا ماہیگیر بالکل فاقہ کشی و کمپلسری زندگی گوازینگ ءَ۔ نی اے حوالہ ءَ چہ حکومت ءِ کرا بھی چوشیں نی کہ انچو مئے نزدیک ءَ ایران ملک ءَ اودا کہ ہستیں گرماگ ءِ 3، 4 ماہ بھی آ فشنگ ءِ سرا چین کا مردم کمپنسیٹ کا مردمانی راشن و دگہ ضرورت پورا کن تاکہ دریا ءِ اسٹاک ءَ نقصان مہ ملی۔ مئے کرا انگا پالیسی نہ منتا، مئے کرا پالیسی انگا امپلیمنٹیشن تا نہ شتا۔ ما گزارش کنیں کہ بس حکومت پاکستان و بلوچستان حکومت کا وتی مردمانی ہوا مہربان بھی تاکہ پالیسی یا امپلیمنٹیشن بکن تاکہ ماہیگیرانی سمندری حیات ءَ نقصان ملگی ءَ دارگ بہ بی اور کم سے کم مردم ہستیں، اے ہستیں عمل تا مرو کہ جلدی ءَ زوال و غریبی تا بو۔ جی۔ واجہ، بلوچستان ءِ تیاب ءَ در قانونی ٹرالنگ یک مزنیں جیڑہ ای، ایشی چہ شمے روزگار ءَ چچو اثر کپیت؟ سر، ایشی نقصان میڈم اے وڑیں کہ اے کہ ہمیں ٹرالنگ عمل بھی دراصل یک ہستیں انچیں جالے کہ آئی تہا یک وینچے لگے تا آسنے۔ آ آسن زمین ءَ رگڑاں کرو، نی چیرا زمین ءِ ہر جاگہ ءَ زندگی ہستیں، انوائرمنٹ ہستیں، اودا مسکنے ہستیں۔ اے کہ رگڑی تی ٹرالنگ عمل پورا کہ ہستیں موجودیں زندگی ءَ یہ تباہ کاں۔ آئی سبب ءَ اودا انوائرمنٹ بھی تباہ بھی، پدا رگڑے درمیان ءَ ماہیگے ءَ سجینگ ءَ۔ اے اور تیزی ءِ سر ءَ اے کیچ ءَ کہ ہما مردمانی مئے کسانیں حدار ہستاں، آ 400، 500 گرام۔ اے 30 ءَ چہ 40 ہزار کلو گرام۔ اے وجہ ءَ ہستیں ماہیگیر، تیزی ءَ ماہیگیری ہستیں ختم بیگے، ماہیگ جندے ہستیں اسسمنٹ کتگے، آ بھی کم بیگے۔ باز انچیں ماہیگ مرچی نہ بچتا، ٹرالر و وائرنٹ ءِ وجہ ءَ۔ تو اے وجہ ءَ، اے عملانی وجہ ءَ مئے ماہیگیری نقصان ءَ روگیں۔ تو ما ہمے سمجھیں کہ ایشی واسطہ ضروری ہیں کہ ہستیں فشریز والے ادارے ایفرٹس بکاں، آ کار بکاں، آ نوکیں بوٹس، جدیدیں مشینری بگے تاکہ ایشی روک تھام بکاں، بلے چوشیں ایفرٹس سے ظاہر بیگا نے فشریز کہ ایشانا بداری، بلکہ ما ہمے محسوس کنگی فشریز یک بے بسیں ادارے بنتا اور ما مئے دادرسی چہ زیادہ آ وت دستیں وتی معاملاتاں سیدھا کنگے، پمشکا مئے دریا تباہی نیمہ روگیں، ماہیگیر پریشان بیگیں، ماہیگیر زیادہ غریب بیان۔ باز منت وار تفصیلاتانی واسطہ۔